بىر خاسىيەت ئىگىسى. سىز مېنى ئۇدۇل كەلگەندە موققىدە سوقىدىغان ئادەم دەپ ئويلاپ قالغان. ۋوي، ياق، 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 مەن ھەرگىز ئۇنداق دېمەكچى ئەمەسمەن. مەن سىزگە دەپ قوياي. خوش. سىزنىڭ ئۇ ئاشخانىڭىزدا سېتىلىۋاتقان تائاملار ئەمگەك ناخشا ياڭراپ تۇرغان ئېتىزدىن سىزنىڭ 80 يەرگە دەس كەتكەن تەخسىڭىز كەلگۈچە نۇرغۇن ئەمگەك مەھنەت بىلەن كېلىدىغانلىقىنى ئۇنتۇپ قالماڭ، ئەپەندىم. شۇنداق. شۇنداقمۇ، يازغۇچى ئەپەندى؟ توغرا، توغرا. بىر تال داندىمۇ دېھقاننىڭ تالاي ئەجرى بار. شۇڭا دەيمەن. شۇنداق. مەن ھازىر رېستورانىمدا ئىسراپچىلىق قارشى تۇرۇشنى تەكىتلەۋاتىمەن. ياخشى. بۇنى ئىنتايىن ياخشى قىپسىز. بىز يازغۇچى شائىرلارمۇ مۇشۇ ھەقتە كۆپلەپ ئەسەرلەرنى ئىجاد قىلىپ، شۇنداق. ئىسراپخورلۇق، ھەشەمەتچىلىكنى قامچىلىشىمىز كېرەك. شۇنداق، شۇنداق. قامچىلايدىغان يەنە بىر ئىش بار، يازغۇچى ئەپەندىم. نېمە ئۇ، بۇ ئەپەندىمنىڭ رېستورانى تاتلىق قول رېستوران دەپ ئىسىم بولار دەپ. بەلكىم بۇ ياقنىڭ رېستورانىدىكى تائام قورۇمىلار ئىنتايىن مېزىلىك، يېيىشلىك بولسا كېرەك، شۇنداقمۇ؟ ناھايىتى توغرا دېدىڭىز. مېنىڭ رېستورانىمدىكى تائاملارنىڭ تەمى ئالاھىدە ياخشى بولغاچقا، خېرىدارلارنىڭ تىلىنىڭ ئۇچىدا قالىدۇ. شۇڭا تاتلىق قول دەپ قويغان. بۇ يەردىكى تاتلىق قول بۇ ئەمەس، ئەپەندىم. بۇ ئەپەندىم ئاشخانىسىدا ئىشلەيدىغان خىزمەتچىلەرگە تويغۇدەك تاماق بەرمەيدۇ. ئۇ خىزمەتچىلەر تاماقنى ئېلىپ، خېرىدارنىڭ ئالدىغا ئەكەلگۈچە بارماق قولىنى تىقىپ چىلاپ، ئەكەپ بېرىپ قايتارسىدە بارماق قولىنى شوراپ ماڭىدۇ. شۇڭا بۇ تاتلىق قول رېستوران بولۇپ قالغان يا. ماڭا قاراڭ ئەپەندى، سىز مۇشۇ باشقىلارنىڭ سودىسىغا تەسىر قىلىدىغان مۇشۇنداق ئىغۋا گەپلەرنى تارقىتىشنى بىر نومۇس قىلمامسىز؟ باكادىن باكا نومۇس قىلىش مەن ئۈچۈن نومۇس، ئەپەندىم. بۇ مەن سىزگە دەپ بېرەي. بۇ يوقىلاڭ ئىشنى تالىشىپ نېمە قىلىسىلەر؟ شۇنى دەيمەن. ئاي، شۇ ئەمەسمۇ؟ ئەمدى ھەممىسىدىن نارازى بولساق بولمايدۇ-دە، ھە؟ ماڭا قاراڭ ئەپەندىم، سىز مېنىڭ رېستورانىمغا بارغان ۋاقتىڭىزدا سىزنىڭ كۆڭلىڭىزگە يارىمىغان، تىرناقتا توختىغۇدەك بىرەر ئىش بولسا ماڭا دېمەمسىز؟ مانا مەن تۈزىتىمەن ئەمەسمۇ؟ ئانداق مەن دەپ باقاي. خوش. سىزنىڭ ھېلىقى گۈزەللىك سەندە دېگەن خام سۈيىڭىزدە نەدىن بىر گۈزەللىك بولسۇن؟ ھە؟ ئۇنىڭدا پەقەت لازا بىلەن تەرخەمەكتىن نېمە بار دەيسىز؟ ئۇنىڭغا پامىدور، پىياز توغراپ ئىلەشتۈرۈپ، خۇددى 18 ياشلىق قىزنىڭ بېلىدەك ئەگىپ چىڭسەي بىلەن گۈل چىقارغاندىن كېيىن، ئاناندىن كېيىن بۇ ھەقىقىي ئىسمى جىسمىغا لايىق گۈزەللىك سەندە دېگەن خام سەي بولمامدۇ، ئەپەندىم؟ خوش. توغرا. ئەپەندىم، قارىغاندا سىزنىڭ بۇ ئاشپەزلىكتىنمۇ خەۋىرىڭىز باركەن-دە. ئاشپەزلىك ئەمەس، ھەممىنى بىلىمەن، ئەپەندىم. مەن شۇڭا كۆپكە قادىر، كۆپكە ماھىرمەن، ئەپەندىم. ئۇ، كۆرسىلە. مەنمۇ سىزگە دەپ بېرەي. بۇنىڭدىن كېيىن سىز گېزىتىڭىزگە نەدىكى ئىتنىڭ تىلىدەك ئۇزۇن-ئۇزۇن بىمەنە بىژنىمۇ باسماي، مېنىڭ يىرىك، يېتىك، مۇشۇنداق ناتىق پەلسەپىۋى ئەسەرلىرىمنى بېسىپ، ئوتتۇرىغا قانچە ئېلان قىلسىڭىزمۇ، ئوقۇرمەنلەر بۇ گېزىتنى كۆزگە سۈرتۈپ يىغلاپ تۇرۇپ ئوقۇيدۇ دەيمەن. ھازىر نېمە ئۇ؟ بوۋام بىلەن مومامنىڭ ئۈمىدىنى ئاقلايمەن، كۈندە ئىچىپ تالقاننى ئىككىنچىگە تاقلايمەن دەپ، ئەمدى سۈننەت توينىڭ ئوتتۇرىغا مەن ئېلان قىلساغان بارمەن. ناھايىتى پاساھەتلىك سۆزلەۋاتىسىز. سۆزلەۋېرىڭ. شۇڭا دەيمەنچۇ مەن. ماڭا قاراڭ ئەپەندىم، سىز تەنقىدچىما؟ كىم شۇنداق دەيدۇ؟ يا دېمىنا. يا كىم شۇنداق دەيدۇ دەيمەن. دېمىنا ئەمدى. ئەپەندىم، مەن دېگەن يېتىك پەيلاسوپ، پىشقان يازغۇچى، بۈيۈك ئالىممەن. پەيلاسوپ؟ ماڭا قاراڭ پەيلاسوپ، ئانداق بولسا، ئاشۇ يازغانلىرىڭىزنى بىر ئىككى شىڭگىل ئوقۇپ بەرمەمسىز؟ بىزمۇ بىر ئاڭلاپ باقايلى. قانداق دېدىم يازغۇچى ئەپەندى؟ بولسا، قۇرۇق گەپ قىلغاندىن شۇنىڭدىن بىر ئىككى كەلىمە. ھە، ھە، مانا، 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 مانا. يازغۇچى ئەپەندىم، ئەمدى مېنىڭ مەقسىتىمنى چۈشەندىڭىز. مېنىڭ دېمەكچى بولغىنىم شۇ. ئۇنداق ئوقۇپ باقايمۇ؟ ئوقۇڭ، ئوقۇڭ. ئوقۇيمۇ؟ ھە، قېنى ئوقۇڭ، ھە، بىر ئاڭلايلى. بۇ ھەقىقىي ئەسەردە. بۇنىڭدا 500 يىل ۋىسالغا يېتەلمىگەن ئاشۇ ئاشىق-مەشۇقلارنىڭ مۇھەببىتى يۇغۇرۇلغان. ئەھە، ئوقۇڭ، ئوقۇڭ. ئوقۇيمۇ؟ ھە، ئوقۇڭ. ما ناۋاي چۈشىنەمەن. ئوقۇڭ، ھە، ئوقۇڭ. ماقۇل، باشلا. سەن چاقماق، مەن يامغۇر. سەن سۇيىقەش، مەن چامغۇر. سەن مېۋە، مەن قۇرۇت. سەن ساقال، مەن بۇرۇت. سەن چۆپ، مەن قوزا. سەن توك، مەن پوزا. سەن ئىس، مەن مورا. سەن كېسەل، مەن دورا. سەن تۇز، مەن قاپاق. سەن قوغۇن، مەن شاپاق. سەن ھېيت، مەن ساڭزا. سەن مۇخوركا، مەن غاڭزا. سەن يۇۋاش، مەن پوچى. سەن توشقان، مەن ئوچى. سەن دەرەخ، مەن بىخ، سەن كاۋاپ، مەن زىخ. سەن مانتا، مەن قاسقان. سەن سىقىلغان چاغدا مەن باسقان. ھەي، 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 ھەي. ۋوي، ۋوي، پىلاسوپ. پىلاسوپ. چاتاق يوقتا. پىلاسوپ. پىلاسوپ. دېگەن گەپ بارچۇ بۇ يەردە. ماشۇنا بىر ئىش ئەمدى. ۋوي، سىزگە نېمە بولدى ئەمدى؟ ئەي، مەن نېمە دەپ سىز بىلەن بۇرۇنراق پاراڭلاشمىغانتىمەن؟ بۇ تالانت دېگەن باشقا نەرسە-دە مانا. ئەي، ئەي، ئەي. مەن سىزگە ئابىياتنى ئوشۇقچە خاپا قىلىپ قويۇپتىمەن. مەندىن خاپا بولماڭ، مېنى كەچۈرۈڭ، پەيلاسوپ. ھەي بىچارە، سېنى خەلق كەچۈرسۇن. ۋاي ئەپەندىم، سىز نېمە بانكىنىڭ ئالدىدىكى شىردەك كۆزىڭىزنى پارقىرىتىپ تۇرىسىز؟ ما بۈيۈك ئەسەرلىرىمگە بىر نېمە دەڭ، مېنىڭ ۋاقتىم ئالتۇندىن قىممەت، ئالدىرايمەن مەن. ئالتۇندەك ۋاقتىڭىزنى ھەرگىز ئىسراپ قىلماڭ. توغرا. يازغۇچىلىققا پەقەت ھەۋەسلا بولسا بولمايدۇ. شۇنداق. تىرىشىڭ، ئۆگىنىڭ، ھە؟ نېمە؟ سىز مېنى ھەۋەسكار دېمەكچىما؟ سىز مېنىڭ بۈيۈك ئەسەرلىرىمگە ھەسەت قىلىۋاتامسىز نېمە؟ ماڭا قاراڭ، ماڭا قاراڭ، پەيلاسوپ ئەپەندى. مەن سىزنىڭ بۇ بۈيۈك، پەلسەپىۋى، يىرىك، نادىر ئەسىرىڭىزنى رېستورانىمنىڭ چوڭ تېمىغا ئالتۇندىن ھەلۋەگۈزۈپ يازغۇزىمەن. رېستورانىمغا تاماققا كەلگەن خېرىدارلار بۇنى ئوقۇپ ھۇزۇرلانغاچ، تۆت تەخسە لەغمەن يەيدۇ. جۈرۈڭ، بىز بۇ يەردە ۋاقىتنى ئىسراپ قىلمايلى. مېنىڭ رېستورانىمغا بارايلى. جۈرۈڭ. سىز ھازىر ئاشپەز ئەمەس، بىر زىيالىينىڭ ھىدى كەۋاتىدۇ، ئەپەندىم. مېنى چۈشەنگەنلىكىڭىز ئۈچۈن رەھمەت. خەلقىمگە رەھمەت. ئەرزىمەيدۇ. ماڭايلى. جۈرۈڭ، بىز ماڭايلى. قەدرىمگە يەتمىسەڭ ئەگەردە بۈگۈن، پۇشايمان چۆلىگە كىرسەم بىر كۈن. ھەي نادان، نادان. ماڭايلى. ماڭايلى. ۋوي، سومكىڭىزنى ئالاي. ماڭايلى. ماڭايلى. خوش، يازغۇچى ئەپەندىم. ئۆزۈمنىڭ ئۆيى بولۇپ قاپتىكەن، بولمايدىغان بولسا. ئاجايىپ ئادەملەر بار-دە دۇنيادا. قويۇپ بېرىڭ، ئادەمنىڭ قولىنى تەرلەتمەي تۇتۇۋېرىپ. نېمە دېدىڭىز؟ ماڭا بېرىڭ دېدىڭىزما؟ يا، ھېچنېمە دېمىدىم. خوش دېدىم، خوش، خوش، خوش. نادان، نادان. ماڭايلى، ماڭايلى بىز. ئۈچ توملۇق بىمەنە روماندىن بىرنى يازسا، يەنە ئېشىپ قالغۇدەك ماتېرىيال باركەن ما ئاداشتا. ھەي، بىچارە بايقۇش. ياشكەن تېخى.